اگر آپ کی بیٹی مری ہے تو ان کا بیٹا مرا ہے۔ جی تساں ٹھیک ہے، میں ہاں عمران ہمدانی، تساں ساݙا یوٹیوب چینل نظر آندے وے دائل منڈا تے اڄ کریندے پئے ہیں ویڈیو شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں ونڄ تے سبسکرائب کر گھنو تے اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے ہیں شروع۔ تے اڄ دی ویڈیو ٻہوں انٹرسٹنگ تھیوݨ والی ہے۔ اڄ دی ویڈیو کوں مکمل سݨسو، اڄ دی ویڈیو کوں مکمل ہی ݙیکھسو۔ میں امید کراں کہ تمام دوست میری ویڈیو کوں واچ کریسن اور ݙیکھسن، کیونکہ جیڑھے دوست ساکوں سپورٹ کیتی ونڄن، انہاں دا تہہ دل توں شکریہ ادا کریندے۔ باقی سنگت لو you تھی ڳئے، انشاءاللہ تہاکوں اچھا ویڈیو ݙیسوں اور اچھے ولاگ نال ملسوں۔ تے سنگت اڄ دی ویڈیو ٻہوں ہی انٹرسٹنگ ہے، سݨسو تاں پتہ لڳسی۔ پتہ ہے کہ سوشل میڈیا تے کتنا ݙیہاڑ لوگ ویڈیو بݨیندے رہ ڳئن اور میں جیہے چھوٹے موٹے یوٹیوبر جیڑھے ہن ٹوٹل ایہا ویڈیو لیندے رہ ڳئن کہ آر جی مہوش دی دھی تہاکوں پتہ ہے مسکان زہرا دنیا توں چلی ڳئی ہے، اوندے بعد کیا تھئے اور آر جی مہوش گھر ٻیٹھی تھی، اوندے انصاف گھنݨ دی خاطر درکدی بھڄدی ودی ہے۔ بالکل آر جی مہوش گھر کائنی ٻیٹھی، ٹھیک ہے نا، اپݨا او انصاف گھنݨ دی خاطر، اپݨے مجرمیں کوں پکڑواوݨ دی خاطر گھر کائنی ٻیٹھی، بالکل درکدی بھڄدی ودی ہے، مگر اونکوں انصاف کائنی ملیا۔ اڄݨ تک وی او درکدی بھڄدی ودی ہے، اونکوں انصاف نہیں پیا۔ محترمہ زرتاج گل دے آفس وچ وی ڳئی ودی رہ ڳئی ہے، اتھاں کر وی اونکوں کوئی انصاف نہیں ملیا، اونکوں جھوٹا قرار ݙتا ڳئے۔ اور بالکل تساں آپ سوچو کہ جیڑھا شخص خودکشی کریندے، خودکشی دا پرچہ نہیں تھی سڳدا، تہاکوں پتہ ہے۔ خودکشی دا معنی ہے اپݨے آپ کوں مار ݙیوݨ، دنیا توں ختم کر ݙیوݨ، ہوندا پرچہ کیا کریسی؟ او اپݨا ہک بیان ریکارڈ کروائی ودی ہے، ٹھیک ہے نا، ݙو ترائے ایویں ہن جیڑھے بس آ ڳئن ذات دے وچ، جیڑھے لوک ہن تقریباً چار پنج بندیاں ناں لکھوائی ودی ہے، مگر انہیں کوں کجھ وی نہیں تھیندا۔ او پولیس اسٹیشن وی ڳئی ہے، اتھاں کر وی ونڄ آکھیا سی، دھاں ݙتی ہے، درخواست کروائی انہیں۔ ایس ایچ او صاحب آکھیا کہ اگر آپ کی بیٹی مری ہے تو ان کا بیٹا مرا ہے، ٹھیک ہے نا۔ انصاف اتھاں وی کائنی سی ملیا، ٹھیک ہے نا۔ باقی ہݨ آر جی مہوش گھر ٻہہ ڳئی، اونکوں کوئی انصاف اڄݨ تک کائنی ملیا۔ او سب کجھ اللہ دے حوالے کر تے اور اللہ تے چھوڑ ݙتے، ٹھیک ہے نا۔ اللہ دے حوالے کر تے، باقی اللہ اونکوں انصاف کریسی۔ انہیں کوں کجھ وی نہیں تھیا، درکی بھڄدی جتنا ہی ہے، اونکوں انصاف نہیں ملیا اور انصاف ملݨا وی نہیں، کیونکہ تساں آپ سمجھدار ہیوے، سمجھ سڳدے ہو جیڑھا بندہ کریندا وی خودکشی ہے اور اوندے کولوں بیان ریکارڈ کروا کے کہ بھئی میݙے ایہہ مجرم ہے یا ایہہ قاتل ہے، یار کوئی نہیں، جیڑھا قاتل ہوندے بندے کوں ماری کھڑاوے قاتل ہوندے۔ ایں تاں نہیں ہوندا کہ جیڑھا خودکشی کر ونڄے تو آکھے میکوں فلانے مارے، ایں نہیں تھی سڳدا۔ ٹھیک ہے نا، باقی اونکوں انصاف بالکل ہی کائنی۔ تو ڈھیر سارے بندیاں ناں لکھوائی ودی ہے، ٹھیک ہے نا، اونکوں انصاف بالکل نہیں پیا ملدا۔ ہک ساݙا اپݨا چاچو ہے، ٹھیک ہے نا، یوٹیوبر ہے، تکڑا یوٹیوبر ہے، ٹھیک ہے نا، اللہ تعالیٰ اونکوں سٹار بݨاوے، ہک سٹار بݨ ویسی کہ اسمیل گرچانی تہاکوں پتہ ہے جیندے ݙوہیں بازو کائنی یار، ہوندا وی ناں لکھوائی ودی ہے، ہک معذور بندہ ہے، ٹھیک ہے نا، فون اوپن نہیں کر سڳدا، او کیویں بلیک میل کیتا ہوسی، میں خود حیران ہاں، کیویں او کال ماری، اونوں کال مارو، خود اٹینڈ نہیں کر سڳدا۔ اوندا بھرا ہے، اوہو کال چیندا، ہوندا وی وچ ناں لکھوائی ودی ہے کہ اسمیل آہدی ہے، اسمیل لنگڑا سݙیندی ہے، اسمیل لنگڑا، ٹھیک ہے نا، اے وی نال، اے وی بلیک میل کرݨ والا یار، او کیویں اوندے ݙوہیں بازو کائنی، او بس پتہ نہیں ہے جو لوک ہن یار، کوئی نہیں کر سڳدا بلیک میل، کہیں دے اڄ بلیک میل توں تاں دنیا نہیں مر ویندی، بس اونکوں کوئی اپݨے مسائل ہوسن، جیندی وجہ کولوں خودکشی کر ڳئی ہئی۔ باقی انصاف بالکل کائنی ملدا، انصاف ملݨا ہی وی نہیں۔ تہاکوں پتہ ہے کہ جیڑھا کر خودکشی ویندے تو ولا ایویں کوئی کائنی، ایویں اڄ کل جیڑھیاں جیلاں نا، ایویں نہیں ڈھک ݙیندے بندے کوں۔ ہر کوئی پڑھیا لکھیا سݨدن، سمجھدن سب کجھ، تحقیق کر تے پچھے بندیاں کوں ڈھکیا ویندے۔ ایویں ہر بندے کوں ڈھک ݙیون، جیلاں فل نہ ہوسن، انصاف نال انصاف کرن، ٹھیک ہے نا۔ باقی آر جی مہوش جھوٹی تھئی ہے بالکل، تہاکوں پتہ ہے کہ او انصاف نہیں گھن سڳی، جتھاں ڳئی اونکوں ایہو کجھ آہدن، آپ کی بیٹی مری ہے تو ان کا بیٹا مرا ہے۔ او انہاں دا جیڑھا یونس دے والدین ہن نا، انہاں اتے وی پرچہ کروائی ودی ہے، اور ٻئے وی ہک ݙو سرائیک آمدانی انہاں تے وی پرچہ کروائی ودی ہے۔ ایویں ڈھیر سارے لوک ہن جنہاں تے پرچہ کروائی ودی ہے، مگر کجھ نہیں تھیندا اور نہیں ڈھکیندے، ٹھیک ہے نا۔ ہݨ آکھیا میں خدا تے چھیڑ ݙتے، خدا کوں دھاں ݙتی ہم، اوہو آپ انصاف کریسی۔ یار ہک مثال ہے، یونس گرچانی، ٹھیک ہے نا، دنیا توں وفات پا ڳئے، او وی خودکشی کر ڳئے۔ ہوندا والد صاحب آکھیا میں اپݨا اللہ تعالیٰ کوں دھاں ݙتی ہم، بالکل اللہ تعالیٰ کوں دھاں ݙتی ہم، کوئی نہیں ڳالھ کیتی، اڄ تک او ڳالھ نہیں کیتی کہ کون ہن کا، یار اوہی بیان کرواون ہا ریکارڈ، کیویں سمجھو، او بیان کرواون ہا ریکارڈ، او وی آکھن آر جی مہوش دی دھی یا آر جی مہوش مروائی ٻیٹھی ہے، انہیں نہیں آکھیا، انہیں اللہ تعالیٰ تے چھوڑ ݙتے۔ باقی او آر جی مہوش کوں وی ہدایت ݙیوے اور ٻئے جیڑھے ہن انہاں سب کوں ہدایت ݙیوے، ٹھیک نا، بس صبر کرݨے، صبر نال سب کجھ تھیندے۔ اللہ تعالیٰ نے فرمایا جو صبر کرتا ہے اللہ تعالیٰ اس کا ساتھ دیتا ہے، تو پتہ ہے، ٹھیک ہے نا، جیڑھا صبر کر ویندے نا اللہ تعالیٰ عدالت کر ویندے۔ باقی جیڑھا کجھ تھئے ٹھیک تھئے۔ اڄ دی ویڈیو دوستو چنڳی ہوسی، انشاءاللہ ساری ݙیکھسو اور میکوں ݙسیسو ضرور، ٹھیک ہے نا۔